نفس جي ڀاڱي ڏانهن آهي. هاڻي انهي نفس جي ڀاڱي ڏانهن دل جو رکيائين ته هاڻي انهي دل کي منهنجي ذڪر سان، چڱي ڪم سان مان ڏي اچو. مولا ڏي اچو، هيڏي اچو، هيڏي نه وڃو، هيڏي اچو. ٻڌين؟ مان ڏي اچو. پوء اهي ڪيئن ٿا اچن؟ مون تون قبل انت مون تون مري جيئرا ٿي مولا ڏي وڃن ٿا. ٻڌين؟ اهي مولا وارا. باقي هي دل ڪارو آ، صغيري کان وٺي ڪبيري تائين ڪنهن شيء جو چڱائي جو خبر ئي ناهي. ڪل نفسا ذائقة الموت. اهو نفس جي موت ۾ موعود آ. جيئن زناور آ هڪڙو سردار ته هلال آ. هلال آ نه سردار. انهي کي ڪڏي تڪبير ڏيندؤ ته هلال ٿيندو، اهو گوشت کائيندؤ. جي ائين پنهنجي منهن ڍونڍ ٿي مئو ته اهو ڪير گوشت کائي ٿو؟ انسان جي لاء به ائين اٿئو. فقير هڪڙي جو قصو آ. هاڻي ويڙهوئي ۾ مولا ناراض ٿيو. اسان جو نالو ئي ڪوئي به نٿو وٺي. عزرائيل کي چيائين وڃي هنن کي دنب ڪر. هڪڙو شخص اتي انهي ۾ هيو مولا جو نالي سان. حضرت عزرائيل چيو مالڪ هڪڙو شخص توهان جي نالي سان آهي. چي پهريون انهي کي وڃي وٺ. چي مطلب؟ چي مطلب اهو ته انهي ڪنهن کي هدايت نه ڪيائين پنهنجو قبر ڇڏايائين. پنهنجو قبر رڳو ڇڏايائين انهي کي. وڃي اڳ ۾ انهي جو دم وٺ، نه ته اهو هدايت اسان جي مٿان فرض آهي هدايت ڪرڻ، وڌيڪ توهان پنهنجو سوچيو سمجهو يا هدايت وٺو يا نه وٺو اهو پنهنجو هاڻي پير النساء قصا تڪڙا. شيون جيڪي مولا پاڪن پاڪ موڪليا آهن شفا جي لاء. سخاوت، رياضت، شهادت، عبادت اهي جيڪي چارئي شيون آهن ته روح جو خوراڪ باقي اها ڪل نفس جو خوراڪ. نفس انسان جي لاء دشمن آ. دشمن. سڄڻ ناهي اهو. عثمان ترار کان به تکي آ. انهي قبر ۾ گهڙڻو به آهي، ضرور وڃڻو به آهي، هڪڙي ڏهاڙي ماڻهو ويندو، هزار سال رهي، 500 سال رهي، سال رهي، 10 ڏينهن رهي، ضرور آخر وڃي. ادا آخر وڃي ته پوء ڪجهه ته ڪيون وڃي نه پنهنجي ڪا. ائين ته ناهي ادا انسان آيو آهي. قرآن پاڪ ۾ مولا چئي ٿو ساڍا ڇهه ڏينهن مان هي جهان جوڙيو.